بونجور à tous أهلا وسهلا فيكم بدرس جديد على قناة سيلينجو. بدرسنا اليوم من تعلم اللغة الفرنسية من خلال المحادثات اليومية. رح ناخد الجزء 13 من هاي السلسلة واللي هو par erreur بمعنى عن طريق الخطأ. هاي السلسلة فينا نقول سلسلة متتابعة بتحتوي على عدة دروس، منن عبارة عن قصة واحدة كبيرة متاخدة من كتاب رح أحطلكم رابطه بصندوق الوصف، وهذا بيساعدنا لحتى نتعلم كيف نحن بنحكي الجمل ومن صيغ الفوكابيولار اللي بناخدهم بكل درس عن طريق حوارات بين شخصين أو أكتر حسب كل حوار. ما رح طول عليكم أكتر من هيك، بس إذا ما كنتم مشتركين بالقناة اشتركوا بالقناة وفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعارات بالفيديوهات أول ما ينزلوا. ومثل العادة خلينا نبتدي مع الفوكابيولار ببداية الدرس. بهذا الدرس رح ناخذ الفوكابيولار التاليين، طبعا هن كلهم موجودين بجدول خاص على موقع سلينجو، رح احط لكم رابطه بصندوق الوصف ليسهل عليكم دراستهم وتسمعوا اللفظ الصحيح لإلهم، بالاضافه انكم تحفظون وتدربوا عليهم. par erreur عن طريق الخطأ. l'inscription تسجيل. sauf تجي بمعنى ما عدا أو باستثناء. se maintient à l'écart بمعنى بيبقى بعيد، يعني بيخلي مبعد بينه وبين الآخرين. un écart بتجي بمعنى فجوة أو هو أو مسافة. caresser نحن كنا أخذنا بدرس السابق واللي هي بمعنى يرتبط بلطف أو بمعنى بالعامي مثل بلحمس، وإن نحكيها نستخدمها للحيوانات للقطط والكلاب. caresser. on blague مسحة. essayer يحاول. se moquer بمعنى يستخف أو يسخر. un artiste فنان. frustrer محبط. dénoncer يندد. le circuit بمعنى الدائرة. élitiste بمعنى نخبوي أو من النخبة. tordu بمعنى ملتوي. ce qui est certain من المؤكد هو أو المؤكد هو. vérifier يراجع أو يتحقق من. un enregistrement تسجيل. ce n'est pas nécessaire هذا ليس ضروريا. بعد ما خلصنا كل الفوكابيولار اللي مثل ما قلت لكم موجودين بجدول خاص على موقع سيلينجو اللي يسهل عليكم دراستهم وحفظهم وسمع لفظهم الصحيح، حننتقل للقصة مع بعض. Ce tableau n'est pas ici par erreur. هذه اللوحة ليست هنا عن طريق الخطأ. Tout le monde vient voir l'inscription que Sophie a découvert, sauf Luca, qui se maintient à l'écart en caressant rayon X. L'inscription est un petit texte écrit à la peinture rouge. Tout le monde vient voir l'inscription que Sophie a découvert. كل الأشخاص أو كل العالم اجوا لحتى يشوفوا الانسكريبسيون اللي هو التسجيل، ورقة التسجيل اللي سجلت فيها اللوحة que Sophie a découvert يلي صوفي اكتشفتها. sauf لوكا ما عدا أو باستثناء لوكا qui se maintient à l'écart en caressant rayon X يلي ضل بعيد تارك مسافة بينه وبين الآخرين وعم بيربط على rayon X اللي نحن الكلب كنا أخذنا بالسلسلة السابقة. كنا l'inscription est un petit texte. l'inscription التسجيل هو تكست صغير، نص صغير écrit à la peinture rouge مكتوب باللون الأحمر. Amélie, est-ce que vous pensez que c'est une blague? Quelqu'un essaie de se moquer de la sécurité du musée. هون أميلي عم بتقول إنه est-ce que vous pensez que c'est une blague؟ هل تعتقدوا أو إنه هاي ممكن تكون blague مسحة؟ quelqu'un essaie شخص ما أو أحد ما يحاول de se moquer يسخر أو يستهزئ de la sécurité du musée من السيكوريتي أو من الأمن في المتحف. Sophie, c'est peut-être un artiste frustré qui veut dénoncer le circuit élitiste de l'art. Sophie عم بتقول c'est peut-être un artiste ممكن يكون هو فنان
frustré محبط كيف dénoncer اللي بده يندد لو سيركوي élitiste اللي هي الدائرة النخبوية للفن de l'art يعني بمعنى أنه الفن فقط للنخبة. Claire, je ne pense pas que ce soit quelque chose de si tordu. Mais si ce n'est certain, même si ce n'est certainement pas un problème simple qu'on a là. Claire عم تقول je ne pense pas que ce soit quelque chose de si tordu. أنا لا أعتقد أنه هذا الشيء ممكن يكون شيء ما هالقد ملتوي حتى لو même si ce n'est certainement pas حتى لو كان حتى لو كان من المؤكد أنه هي معنا مشكلة un problème simple عادية أو بسيطة اللي كنا لا اللي عنا إياها هنا. Jacques, ce qui est certain c'est que celui qui a amené ce tableau au musée essaye de nous dire quelque chose. Jacques عم بيقول ce qui est certain المؤكد هو c'est que celui qui a amené ce tableau أنه هذا اللي جاب التابلو أو اللوحة au musée على المتحف essaye عم بيحاول de nous dire quelque chose عم بيحاول يقلنا شي ما. Claire, eh bien, nous devrions aller vérifier les enregistrements de sécurité pour voir si on peut voir de qui il s'agit. Claire, eh bien, تماما nous devrions نحن يجب aller vérifier les enregistrements لازم نروح نتحقق من كل التسجيلات de sécurité تبعية الأمن pour voir si on peut voir de qui il s'agit لحتى نشوف نحن شو ممكن نلاقي الشيء متعلق بهذا الأمر. Luca, ce n'est pas nécessaire. Je sais qui a apporté cette peinture au musée. Luca, ce n'est pas nécessaire. هذا ليس ضروري. Je sais qui a apporté cette peinture au musée. أنا بعرف مين اللي أحضر apporter أو جلب هاي اللوحة إلى المتحف. Tous, qui هون الكل عم بيقول qui من. Luca, moi bien sûr. Luca, moi bien sûr. هيك بيكون خلص درسنا اليوم. بتشكركم على المتابعة. إذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك، تشتركوا بالقناة وتفعلوا زر الجرس لحتى يوصلكم إشعار بالفيديوهات أول ما ينزلوا. هي سلسلة كتير مهمة ومفيدة لأنه هي بتساعدنا أنه نحن نصيغ الفوكابولير اللي عم نتعلمها بداية كل درس عن طريق الجمل اللي متاخدة بالحوار. الجمل اللي أخذناهم كل اليوم موجودة بجدول خاص على موقع سلينجو، رح أحط لكم رابطه بصندوق الوصف ليسهل عليكم دراسته، بالإضافة لكل الدروس اللي أخذينها رح أحط لكم رابط السلسلة كمان بصندوق الوصف. إذا كان عندكم أي سؤال استفسار أو اقتراح حطوا لي بالتعليقات وأنا رح جاوبكم عليه. بتمنى لكم دراسة موفقة وإلى اللقاء بفيديوهات قادمة.